هذا تعرف شنو؟ اي نايبه. السلام عليكم ورحمة الله. أنا اليوم راعيني هنا، راعينا في رداء قدام إدارة مسقارو اللي جيناها وقلنا عنه. احترم راسك انت، احترم راسك انت، خلينا النايبه. احترم راسك انت، احترم راسك، احترم راسك. جايين راعينا هنا، راعينا هون قدام إدارة. امشوا انتوما، امشوا انتوما، امشوا انتوما، عودوا هك، خلوني بيني انا وهما كانوا يرحلوني. راعينا هون، سمحوا لي الفيديو اللي عدت قبيل ما فيه الصوت. راعينا هنا من قدام إدارة كبيرة المسقارو، جيت وقلت عني نختار نتكلم مع مسؤول فيها، ولا كذبوا قالوا لي عن ما هنا مسؤول، ما كذبوا بعض. بالتالي جايتهم جاية في قضية مواطن موريتاني جايبوه وجاي امه وجايين اخواته وراعي هنا في هذه إدارة لا يرحل. جاوا يدوروا ولهم، جاوا يدوروا ولهم، هامهم يرحلوا ولهم، هامهم يعلونا أحداث 89، يرحلوا المواطنين الموريتانيين من أرضهم. ونحن في دولة متناقضة، ما لناش مؤخذين قانون في البرلمان عن الدولة. ذاك العنصري الكبير قال له ولا حوارثي اعترف بعن هنا آلاف من الموريتانيين ما فاتوا حصاو، واعترفت بهم الدولة عنهم ما فاتوا حصاو، ويلطوا يفتح لهم الإحصاء كانهم يحصاو، كانهم يحصوا. وفي في في الجانب الآخر قيموا لي عيطة الأجانب. أنا فت قلت لكم عنهم ما عينهم على الأجانب، فت قلتها لكم عينهم على الحراطين، وعينهم على السوانك، وعينهم على الولف، وعينهم على السود في موريتاني. هامهم يهجرون هنا قصرا. فت قلتها لكم، فت قلت لكم عن قضية ما قضية أجانب، وعويلي حد شاك عنها قضية أجانب، بأجانب، أجانبهم هم اللي دخلوهم، هم اللي حامين الحدود، هم اللي دخلوا اللي يبقى يدخلوا ويحكموا عن يدخل ذاك اللي يبقى يدخل. يا غير مشكلتهم هذا المواطنين اللي هنا في موريتانيين، ذو هم اللي هامهم يوخذوا، هامهم يوخذوا الحراطي، وهامهم يوخذوا الصونيكة، وهامهم يوخذوا الولف، وبادئين بدل منهم ما عنده تواقف. لين جيت وقلت له يا خوتوني مو جاتكم، وقالت لكم عنها عن ذا ولها والبوشة، وقال عن ذا ولو، والاخوات جاوا وقالوا عن ذا اخوهم. هذا ما يشفع له ابدا، ما يشفع له، ما يشفع له به اللي فهم تعليمات كيف ما قالوا هما، قالوا عن فهم تعليمات عن حد كامل ما عنده تواقط عنه يوخى، وهو معترفين الولد حوارثي العنصري اللي صاحب القرارات، اللي هامة يقتدي الدولة، اللي هامة يفرق ذا الشعب، اللي هامة يقتدي موريتانيا. ولا حوارثي هامة يقتدي موريتانيا، متبارك مع اولاد موريتانيا وخاهم، هامهم يهجروا ذا الطفيل، هامهم يهجروه تحت دموع والديه وتحت دموع اخواته. هذا في دول الكفار ما يعدل فيه، لا جاهم اجنبي وتباركم عليه يهجروه، وجاء وعاد عنده فم بو، والله ام، والله قريب، والله خت، والله زوجه، والله ابن، ما يقد حد يرحله، لا بد يعدل له اجراءاته. الدول صار اللي دول، والدول اللي دول يجيهم لقاش عدل فيه 5 سنوات ويرى جنسيتهم. هذو الدول اللي الدول مبارتكم هذه اللي ملانة من العنصرية وملانه من القبل، يقعد فيها لا حد ما عنده طريقه اخرى، ولا عنده طريقه اخرى يقيسها، ولا عنده شيء، ويجيها لا حد ما قد يقيس اوروبا. تعود ظروف هارب عن مأساة اخواته والله ماتوا، جاي لاجئ لكم وانتم ما يلجأ لكم، لانكم ماكم انسانيين، ولانكم ماكم مسلمين، ولانكم ماكم مبدأ. وانا فتقتها وعليتها وقلتها وعليتها عن هذا مديورين به انتوما. هذا ولد حوارثي ذا العنصري وهو اللي هامة يهجر هذا الموريتانيين، هذا الموريتانيين السود اللي ما قد يعدل عليهم شيء، اللي ما قد ينقلب عليهم في انقلابات، وذاك ما قد يكون يقلعوا اللي انقلبوا. هذا هو اللي هامهم يعدلوا، هذا الشيباني وذي الشيبانية اللي لهم نهارات هما. يزق انه بين كوميسارات يدوروا لهم ما يعرفوا منين هو، لين من التالي ينقال لهم عنه وسط ادارة. هذه ما هي دولة، هذه ما هي دولة. لكم انسانيين ولاكم مسلمين ودوروا سكتوا عنكم، اصل ما سكتوا عنكم. شاكين عن الجنسية، عن الجنسية، جنسية بواتكم ولا جنسية امواتكم ولا موريتاني لكم انتوما، موريتاني ما لكم، موريتاني للمواطنين الموريتانيين، للمواطنين الموريتانيين. الحد كامل استوفت فيه الشروط المواطنة. انتم منافقين، هذه هي الحقيقة، منافقين ما في الكلمة معنى. القضية ما هو، القضية ذو الموريتانيين اللي فاتوا هجروا، ذو الموريتانيين اللي فاتوا تخطاوا، وذو الموريتانيين ما زال لا يهجروا، هما ما هم مد لا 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 يوخذوا هذاك جيت انا وعدلت وهذا واخذه هون وعدلت لايف. اللي ما هي مده، اللي ما هي مده يتكل حد عليها حياتها، اللي ما هي مده قلتها لكم وانا ماكم مده وماكم وطنيين قابضين تتبعوا اوامر ولا حواري بطريقة عمياء سيدخلكم في جهنم. لا ما هو رقاش يجينا نحن ويجيب لنا قانون ويقول لنا هذا قانون. اعترفنا عن الموريتانيين هون فيهم وحدين ما هم حاصين لاحقين 300,000. لا قلتوا انتم تعرفوا عنها كليب، تعرفوا عن الرقم متخطي الملايين من الموريتانيين هنا اللي ما قطعوا احصاوا رايهم في المدن ورايهم في الارياف، اللي قاع ما يعرفوا الاحصاء شنو، لا مرتبطين بالدولة ولا مرتبطين شيء، مرتبطين بحيوانهم، مرتبطين بصدرايه عندهم. الاموال والفيافي، الاموال والفيافي الواحدين فيه شكل عن حين نسكتوا، والله ما نسكتوا عنكم، والله لين الرواية ما تمشي هكذا، لا جانب لا جانب. انا قلت لهم عنهم ما عينهم على جانب، عينهم علينا نحن السود في موريتانيا. عنكم قصة يتم كل واحد منكم قاعد في صالونه ومتفرش ومتمونك، شاك عن الدور ما لا يجي، الدور لا يجي على كل واحد، لا عاد شاك حد عن التصفاق ينفعه والله ينفعه شو اخر. الظلم دور يجي ودور يقرق بابه، ولكن واخد دور يصقي ودور يبح به الصقي. الانسان اللي يحاني لين يظلم حتى ان يحسب عن الدولة عنها ظالمه وعن القضاء عنه ظالم، ذاك الانسان دور يموت في مهده ودور يجاكم كاملين. لعتوا شاكين هم اللي عن ذا، يعني لا الحراطين والله فلان والله صونيك لين يوفاهم منا نحن، دور يجيكم انتم البيضاء المستضعفين اللي قايلين عنكم عنهم حامينكم وعنهم حامين حماكم، والله ما هم حامين ما هم الباناهم. دور يقبضوكم يقلعوا منكم جنسيات ويعدلوكم هنا عبيد لهم هما، بدل منا نحن عندنا نحن ما تينا قابلين العبودية. لاك دور تشوفوه اصبروا تمو فم قاعدين شربوا الزريق واكلوا طاشين، يا غير دور تعرفوا عن دور يوفى بيكم اللي دور تعقبوا تنظلموا، الظلم دور يقرع بيبانكم، قعدوا فم وحانوا. هذا معقول يفتحوا من هون الاحصاء ويقول عن موريتانيا ما هم حاصين، ومن الطريقة الاخرى يقبضوا المواطنين الموريتانيين يدخلوهم هون عنهم ما هم حاصين. ماكم اعترفتوا عن فهم مواطن موريتاني ما هم حاصين. هو ذا اللي يطرح شنو هو؟ ذا اللي يطرح شنو هو؟ ذا اللي يطرح نفاقكم، عنكم منافقين، عنكم عنصريين، عنكم مستبدين، استبداديين، شاكين عنا لينا سكتوا عنكم. ما يجينا ما تقتلونا، تقتلونا لا تخلونا نصدر حتى اننا نسكتوا. اسمع ونحاربكم يوما لا ينفع مال وبنون، اللي ينقلكم ماكم بدوا لكم شيء. ما قادر يشوف تصويره، انا قاعد اصور انا. هذا الحيوان اللي قبض على الكل، هذا الكل، هذا اللي بيكردنا، هو اللي وقف امامك بالسيارة عمل حاله يتكلم في التليفون ويصور. شوف هذا والدته، هاي ذاك والدته، وهذا ابوه، وهذا نسيبه، وهذا هيك اخته. لكان ما هو نسيبه هذا من الاراوي ما نعلموا به، وما لنا عالمين بياسم من الموريتانيين راعيهم دور يعودوا هون، وواحدين منهم فاتوا ورحلوا. قضيتنا ترى قضيتي اياه، قضيتنا قضية كل موريتاني، كل موريتاني دورنا وقفوا قدامه، كل موريتاني دورنا وقفوا قدامه. راعينهم انا عن الاخرى يتصوا يا يتصوا يا ويا هات الاخرى شيء تعدلونهم. ما هي دولة؟